رقم کا اندراج، سارے کٹ۔ 1000 بچائی کھڑے؟ ہاں، او کھڑا رہے، بس کم ہے۔ رسید کڈھو آ۔ آندی پئی ہے، مݙی آندی پئی، ایݙے مار۔ مݙی آندی پئی ہے، مݙی، مݙی۔ آ ونڄ، آ ونڄ۔ کارڈ تاں آ ڳئے، مݙی کتھے ہے؟ مݙی بھاویں اندروں والے کڈھ گھدی ہے۔ آ ڳئی، آ ڳئی، ایݙے مار، ایݙے۔ ݙسدا پئے؟ ہاں۔ اے سائیں یوٹیوب دی تنخواہ آ ڳئی ہے۔ پرچی وی کڈھ گھنوں، کم ہے۔ چل ہݨ۔ ٻہوں ہے، بعد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرینداں میݙے سارے دوست، بھرا، سڄݨ ٹھیک ہوسن، خیر خیریت دے نال ہوسن۔ اللہ تہاکوں خوش رکھے، ہسدا تے وسدا رکھے۔ جیویں کہ تھمب نیل وچوں تساں ݙیکھ گھدے، انکم تے آئی ہے لیکن ٻہوں کم آئی ہے۔ اوندی وجہ کیا ہے؟ اوندی وجہ ہے کہ تساں دوست سپورٹ نہیں وے پئے کریندے۔ لہذا مہربانی کر کے ساکوں ٻہوں زیادہ توں زیادہ سپورٹ کرو، ساݙی ویڈیو کوں اڳوں تے شیئر کرو دوستیں توں۔ تے مزید تہاݙے دوستیں دی سپورٹ دی ضرورت ہے۔ جیویں پہلے سپورٹ کریندے ہاوے، اوویں مزید ساکوں سپورٹ کریسو۔ جتنا زیادہ سپورٹ کریسو، اتنی تہاݙی مہربانی۔ تے اے ویڈیو تساں ݙیکھ گھنو، شام دے نظارے ہن، خوبصورت دیہات دے، خوبصورت ماحول ہے، ݙیکھ گھنو تساں۔ لہلہاتے ہوئے پھول اور پھل اور پودے لہلہاتے ہوئے، ہریالی، خوبصورت منظر ݙیہدے پئے ہو۔ کݙے پچھوں جوار ہے تے اے او ایویں لائن ہے باغیں دی، ݙیہدے پئے ہو۔ جی ہاں۔ اے انکم آئی ہے سائیں، اے انکم ہے۔ اے پنج پنج والے ݙو ہن، متاں ہک سمجھو، ݙیہدے پئے ہو۔ ہݨ میݙے کولوں بندہ کائنی جے میں تہاکوں ݙکھاواں صاف کر کے۔ اے انکم آئی ہے سائیں، یوٹیوب وچوں مݙی کماؤ، مزے کرو، چساں چاؤ۔ میرے ویورز، میرے دوستو، اتھائیں اڄ دی ویڈیو دی اینڈ کریندے پئے ہیں۔ امید ہے تہاکوں ساݙی اڄ دی اے ویڈیو اچھی لڳی ہوسی۔ جے ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ وت ملسوں انشاءاللہ کہیں نویں ویڈیو دے نال۔ تے انشاءاللہ تہاکوں مزہ آسی ویڈیو ݙیکھ کے۔ پوری ویڈیو واچ کرو، اڳوں تے شیئر کرو، بس لائک کرو، کمنٹ کرو۔ جیڑھے دوست نویں ہو، چینل کوں سبسکرائب کر گھنو تے نال ٹلی آ ویسی، اوکوں کھڑکا کے آل ٹلی تے کلک کر ݙیسو۔ انشاءاللہ تہاکوں ویڈیو ݙیکھ کے مزہ آسی۔ مزہ نہ آوے تے پیسے اپݨے ابے کنے ونڄ کے گھنائے۔ فی الحال اجازت گھنساں، اللہ حافظ۔